بسم الله الرحمن الرحيم. أول شيء أنا محمد شلهوب، زميلكم من الدفعة 13. أهلا بالزملاء والزميلات من الدفعة 14. Hopefully today we're going to talk about SMLE and how to study for SMLE. Now here is the outline for our session. We're going to start first with what's SMLE and then setting exam dates. After that we're going to talk about the references, the Q-Bank, and some tips that are recommended to do while studying. Now, what is Saudi Medicine Licensing Exam? Well, it's an exam that assesses your readiness and to practice and proceed to postgraduate training. It's a three-block exam. Each block has 100 questions, and you have 2 hours for each block. So it's a total of 6 hours. In addition to that, you have a 45-minute break that you could use in between the blocks. Now we're going to talk about setting exam date. But before that, we're going to ask ourselves a question. How long do I need usually to study before the exam? Well, on average, usually interns need around 7 to 10 weeks to study for the exam. However, there are some interns that take longer than 10 weeks, and there are other interns that take less than 7 weeks. But on average, it's 7 to 10 weeks. Now we come to another question that might be a little bit useful for you, since you haven't chosen your tracks yet. Does internship schedule matter in regard to setting my exam date? In fact, it does. على سبيل المثال لو أنا فرضا بختار اختباري أنه يكون فرضا في شهر أغسطس، ما هو مفضل أن شهر أغسطس تكون فيه روتيشن هيفي زي فرضا الجي اس. أحاول أني أخلي يعني في الشهر اللي أنا راح أختبر فيه روتيشن somewhat light. بالنسبة when to set my exam، طبعا you have the choice to set your exam anytime you want، بس انه اللي ينصح فيه هو انه غالبا يكون بين اختبارك الاول واختبارك الثاني يكون في شهر. يعني على سبيل المثال لو انا اختبار الاول بحطه في شهر 7، اختبار الثاني يفضل انه يكون في شهر 9، والثالث اذا ابغى احسن زياده يكون في شهر 11. يعني try as much as you can that you keep 1 month break between the first take and the second take. السبب في هذا الموضوع إنه ممكن ما تقدر تحجز الاختبار الثاني في الشهر اللي بعده، وهذا يعود طبعا لتوفر الأماكن وإلى غيره. طبعا الحمد لله مع سنتنا مراكز الاختبار كثرت، بالإضافة إلى فترات الاختبار كثرت، فما واجهنا إحنا مشكلة في هذا الموضوع. يعني كنت ممكن أقدر أختبر في شهر 11 وكذلك أختبر في شهر 12، بس السنة اللي قبلنا ما قدروا. وعلى سنتكم أنتم أعتقد إنه لابد إنكم تكونون prepared للطريقة السابقة أو القديمة، لأن اللي صار معنا أعتقد كان استثنائي. Now we come to the references. طبعاً الـ Q-Bank الأسئلة اللي فيه usually are poorly formulated. However, الحمد لله luckily إن most of the questions that you don't know, sorry, most of the questions you know what are they asking about. So if you think that question is somehow easy, but I don't know the answer to, then my first reference I think you should go with is AMPUS, since it's friendly to use. However, if the question that you're facing is somewhat complicated, like management of laparoscopic cholecystectomy or management of chronic asthma, then I think your best shot would be to go to either UpToDate or BMJ. I personally used UpToDate. It's a little bit tough and long. However, as you get used to it, I think you would start to like it. The reason lies is that UpToDate explains the point from scratch, so you understand the whole point. So any question about that point, you'll be able to answer it. I didn't use BMJ, however, some of my friends did, and they also recommend it. But I would personally suggest that you choose one and
stick to it. But only for the complicated questions. For the questions that are easy and simple, like diagnostic of pancreatitis or management of acute limb ischemia, I think AMPUS did a great job at explaining these topics. Now we're going to talk about a little bit about the QBank. When you come to the questions and you don't know the answer to a question, as we said earlier, go over AMPUS, have a quick look to find the answer, and then continue looking at other questions. However, if the question was complicated and you think that you need a lot of time to go, you need a lot of time like to search for the answer, then I believe you should put that question aside for a while, either on an Excel sheet or Telegram or even in your phone notes. To keep track of the questions that you didn't answer. Personally, what I did, I put the questions that I didn't know the answer to on an Excel sheet. For example, the first column here, شهر ديسمبر, second column here, اليوم, third column here, page. يعني فرضا في ملفات شهر ديسمبر, ملف اليوم الثاني, السلايد الثالث فيها ملف اليوم الثاني, في سؤال أنا والله ما عرفته. تلقاني حاط عليه هايلايت, بحيث أنه والله at the end of that day I usually go over the questions that I didn't answer and try to look up the answer to those questions. طبعا أحيانا تكون at the end of the day, وأحيانا والله بعد مرور 5-6 أيام من المذاكرة يصير عندي bunch of questions that I didn't answer. اللي أسوي أني أخلي والله catch up day. Day هذا يكون كذا only for questions that I didn't answer. So I go through up to date. I usually go through either AMPUS or UpToDate. I rarely went out these resources. Another thing I did, if I have like a couple of questions about a topic that I'm not very confident answering those questions about, أحط التوبيك هذا فرضاً على Excel sheet ثانية, وبعد كذا أروح أشوف مقاطع فرضاً من Online Medit ولا AMPUS ولا أي موقع يعني ممكن يفيدني, بحيث أني التوبكس اللي أنا والله weak at, I try to strengthen my deficits in that topic. وبرضه to keep track of my weaknesses. في بعض النقاط اللي هي recommended to do while studying. لعل أولها إنه have a study partner. المذاكرة للاختبار نوعا ما طويلة, متعبة ومجهدة, متعبة نفسيا وكذلك مجهدة. فمن الجيد أن يكون عندك صاحب أو صاحبة بحيث أنكم تساعدون بعضكم وتشجعون بعضكم على أنكم تذاكرون. وبرضو من الجيد أن تكون جداولكم يعني somehow similar. كذلك من الأشياء اللي أعتقد جدا جدا مفيدة هي أن فرضا تكونون أنتم group 7 to 8 students, عندكم واتساب جروب ولا تليجرام جروب, تناقشون فيه الأسئلة اللي ما عرفتوا أجوبتها بحيث كل واحد ممكن يفيد الثاني في الجروب. طبعا الجروب هذا I think you should choose it very carefully. They could either increase your mark or maybe even make it worse. So be careful while choosing your group of colleagues. النقطة الثالثة, أحيانا والله تناقشت أنت وأصحابك في الجروب عن سؤال معين ما وصلتوا الإجابة واضحة أو الإجابة الصحيحة, من الجيد أنك تسأل أصحابك اللي عندهم جروبات ثانية مختلفة عن جروبكم, فيمكن يكون عندهم والله لقوها في مصدر معين ويفيدونكم بهذه الطريقة. النقطة الرابعة, have your own telegram channel. وهنا مو بالضرورة يكون telegram channel يعني your personal telegram channel, ممكن والله يكون والله فايل على اللابتوب ولا النوتس حقت الايباد او الايفون, بحيث انه المكان هذا تحط فيه السامريز لمانجمنت معينه, الجوريزمز فرضا تو تشست تروما ولا ابدومينال تروما, بيكتشرز والله للسمج سيلز في كرونيك ليمفوسيتيك لوكيميا, واي ملخصات او اشياء ممكن انها تسهل عليك, بحيث انه لما تكون كلها في مكان واحد تصير ايزي فور يو يعني تو جو باك تو and to revise at any time.
هنا بعض الصور للماتيريال اللي كنت احطها في التليجرام. طبعا هنا بنتكلم عن بعض السبلمنتري فايلز على سنتنا كانت جدا مفيده. اعتقد الناس اللي تختبر بدري في سنتكم حتكون مفيده. Later on it might not be as useful as it is now for us. يعني أول الملفات كان في ملفات اسمها ملفات ألاء أو الملازم الشاملة. ألاء الله يعطيها العافية جمعت أسئلة سبتمبر إلى نوفمبر 2019، مو بدفعتنا، الدفعة اللي قبل دفعتنا، ورتبت الأسئلة على حسب المواضيع وحلتهم. السبب إني حاط هنا red files هو إنه في طالب وطالبة الله يعطيهم العافية، واحد منهم من دفعتنا، الثانية ما أعرف والله من وين، أخذوا ملفات ألا وراجعوها سواء من أمبوس up to date ومن other resources. ف they did a great job. يعطيهم العافية، رب يجزاهم عنا ألف خير. Is it والله 100 correct? No one can tell you that. However, I believe it's relatively one of the best files. الملف الثاني هو ملف بسيط اسمه مهتدي نوتس. مهتدي هذا برضو من دفعة 2019، الله يعطيه العافية، أخذ بعض المواضيع ميديسن وبعض المواضيع سيرجري وبعض المواضيع بيدياتريك وبعض المواضيع جايني، يعني one of the most frequently asked topic، وحط نقاط عليها في ملفه. طبعا الملف بسيط واثنين وتوقع يتكون من 42 صفحة، it's good to look at يعني. ما هو والله mandatory but it's very good to look at. برضو في سنتنا كان فيه تليجرام شانل، كان اسم التليجرام شانل كان اسمها إيه. الجروب هذا، جروب الطلاب هذا اللي كانوا يسوونه هم الناس بعد ما يطلعون من الاختبار يرسلون لهم الأسئلة، هم كانوا يراجعونها من well respected sources بعدين يناقشونها في الجروب. ف it's good to look at their files. They have a very good files to be honest. The fourth file, وهو برضو موجود في الشانل حقت Earth، اسمه Current Surgery File. طبعا في كتاب في Surgery اسمه Current، في algorithms لكثير من مواضيع Surgery. اللي سووها الله يعطيهم العافية انهم اخذوا algorithms هذه وحطوها في ملف واحد، فكان ملف جدا جيد خصوصا للتروما. نجي الحين لبعض التيبز فور ستادينج. These tips are personal preference. Any what applies to me does not necessarily applies to you. لكن اعتقد انها مفيده جدا. اول نقطه هي انه have your study schedule and files ready. الهدف من الموضوع هذا انك تريح دماغك، انك يعني لما اجي بذاكر اليوم ما يحتاج اني اجي ادور الملفات واحملها، لا والله اكون قبلها بيومين ثلاثة ايام، طبعا قبل لا ابدا الدراسه للاختبار بشكل عام يكون عندي ستدي سكجول واضح لايش الاشياء اللي بذاكرها. وممكن يعني يتحدث ستدي سكجول لان حتطلع ملفات جديده وانا اذاكر، لكن من المهم انه فرضا قبل يوم من بدايه مذاكرتي اني اجهز والله الملفات حقت الاسبوع الاول، على اساس انه لما يجي اليوم اللي انا مقرر فيه اذاكر الملفات الفلانيه ما احتاج والله اني اروح ادورها واحملها، تصير اوريدي جاهزه. فانا اي هاف ايفريثينج اون ماي لابتوب ولا ايباد وعلى طول ابدا اذاكر بدل ما اني اخذ وقت ادور هذه الملفات. النقطه الثانيه اللي اعتقد انها فادتني كثير is that to wake up early and study for 2 hours. طبعا wake up before work time. If my rotation work starts at 8:30, I wake up well around 6 and maybe study for 1.5 or 2 hours before going to work. سبب في الموضوع انت لسه قايم fresh well energized، لسه ما خشيت والله في خضم اليوم، فتبدا تقرا وانت بعقل يعني somehow صافي. بعد ما ارجع من الدوام or after you go back from your rotation work
then you could have like another 2 to 3 hours in the afternoon or evening. في نقطة معينة, some people may not agree with me. However, I believe it's not useful to study during your rotation time. If I have to work for example in internal medicine from 9 to 2, I shouldn't study during this time. The reason behind that, I will not be focused. Like I wouldn't be focused during my rotation, and I won't focus on my study. So I believe if you go to work. If you want to study. فلا تخلط بين الموضوعين. خلك لما تسوي شغلة focus. وفي النهاية هذه النقاط personal. So it does not necessarily apply to everyone. خلصت مذاكرة اليوم. Enjoy the rest of the day. If you like reading, read. If you like video games, play video games. عط وقتك بريك في اليوم إنك تسوي شيء اللي أنت مبسوط فيه. لأن at the end of the day you're human. وهذه البروسس يعني somehow طويلة. ف enjoy it يعني. طيب نجي للإكزام دي. من الطبيعي أن الشخص يكون somehow قلق في الإكزام دي. لكن أعتقد أنه بعض الأمور ممكن تخفف عليه هذا القلق اللي قد يصاحب الإكزام دي. لعل أولها أن الشخص ينام بشكل كافي. I cannot stress this point enough. Sleep well. نم 8 ساعات قبل الاختبار. إنك تقوم وأنت well rested أفضل من إنك تقوم وأنت تعبان أو إنك تسهر عشان تخلص مجموعة أسئلة. خلاص قبل الإكزام دي نام لك نومة مريحة بحيث إنك تقوم وأنت well rested. النقطة الثانية wake up early. رح المكان الاختبار بدري. السبب موضوع هذا إنك to avoid last minute rush. إنك ما تكون مستعجل إنك تلحق على بداية الاختبار أو عشان ما يصادفك أي شيء ممكن يزعجك. النقطة الثالثة اشرب قهوة إذا أنت يعني شخص يحب يشرب قهوة أو شاهي, لكن not too much لأن too much coffee can stress you. بالإضافة إنه ممكن تخليك يعني you feel the need to go to the toilet every time, so you'll be thinking about other stuff during your exam. أفطر فطور كويس يعطيك طاقة, but not too much, not too little. So try to eat in moderate amount. Have your drinks during the break and a small cup of water. Keep yourself hydrated in between the breaks. Now hopefully, inshallah, إنه خلصت الاختبار, ذاكرت واستعديت واختبرت. If you finish the exam, give yourself a break and relax for a couple of days. After that, plan for your next take. طبعا من المهم انه لو حصلت على درجة جيدة في الاختبار الأول, أعتقد يعني, this is a personal opinion, أن مهم جدا أنك تأخذ فرصة ثانية. السبب أنه الأفريج حق الدرجات جالس يرتفع تقريبا كل سنة, فمهم جدا انك تحاول انك ترفع درجتك في المحاولة الثانية. However, this is a personal opinion. تقريبا هنا وصلنا احنا لنهاية المحاضرة. الأكنولجمنت هذا انا احب اشكر عائلتي واصحابي اللي ساعدوني خلال هذا الاختبار, وهم في الغالب كانوا من الدفعة 11 والثانية عشر وبرضو من 13 من أصحابي. إذا في أي أسئلة feel free to ask. وهنا الإيميل والتليجرام في أي وقت احتاجت مساعدة بطريقة معينة أنا جاهز للمساعدة بإذن الله. وقبلكم ساعدونا يعني سواء شباب من الدفعة 12 أو حتى من 11. وكما أن هذا واجبكم أنكم أنتم تساعدون إن شاء الله الـ coming interns. فإذا في أسئلة الحين أنا جاهز. يعطيك العافية دكتور محمد. دحين نستقبل الأسئلة, اللي عنده أسئلة ممكن يكتبها في الشات. ومينوايل كمان في أسئلة وصلتنا على جوجل فورم, حقرأ منها إذا ما تجينا أسئلة غيرها. تمام. أول شيء
هل هو مفيد إن نرجع للتجميعات القديمة حقت السنوات الماضية، أو يفضل بس نذاكر تجميعات هذه السنة نفسها اللي بنختبر فيها؟ طبعا أعتقد أنه آخر 4 شهور من تجميعات السنة الماضية أنا من الجيد أنك تمر عليها، بالإضافة إلى الأسئلة اللي في سنتكم واللي هي أساسا أهم. إذا كان الاختبار استمر كما هو ما تغير، يعني صار في major changes، لا ذاكر آخر 4 شهور وبعدين ذاكر، أبدأ ذاكر من تجميعات سنتكم. إذا والله صار في major changes I don't think يعني في فائدة أنك تذاكر تجميعات السابقة. تقريبا كم نسبة الأسئلة الجديدة في الـ MCQs يعني ما تجي من التجميعات، أو ما في يعني شيء معين كل اختبار يختلف؟ بالضبط، ما الأمانة ما في شيء معين وكل اختبار يختلف. تمام. في أسئلة في الشات، واحد يقول هل الاختبار التجريبي يستاهل؟ اختبار تجريبي اللي موجود في الهيئة، في موقع الهيئة، أيوة. لا ما له فائدة، جربت اختبرت لكن ما له فائدة. Do you recommend SMLE secrets as a source for the exam? You SMLE secrets ولا SMLE secrets؟ SMLE. ما أعرف للأمانة هذا الموقع. اللي أعرفه أني في وقتنا كان فيه، في وقتنا يعني حتى في للدفعات السابقة كان في موقع اسمه دكتور نوتس. الموقع هذا يأخذ هو تقريبا نفس تجميعات الأسئلة ويحلها ويرتبها على حسب المواضيع، وطبعا عليه كونفليكت، يعني في ناس كانوا يقولون أنه جيد أنه يرتب الأسئلة على حسب المواضيع، وفي ناس يقولون أنه والله it's not worth it. لكن أعتقد ما هو mandatory، however يعني اللي حاب يطلع عليه يقدر يطلع عليه، بس أنه يعني تقدر تجيب you could score a very high mark without Dr. Notes definitely. تمام. هل يحتاج أذاكر المواضيع بالتفصيل بعدين أروح للتجميعات، أو أذاكر التجميعات من البداية، وأي نقطة مركزين عليها أذاكرها؟ طبعا أنك تبدأ بالمواضيع بعدين التجميعات، أعتقد أن هذه طريقة يعني حتكون time consuming وما هي وما حتفيدك حتى أنت knowledge wise. الطريقة الكويسة أنك تقرأ التجميعات from your background knowledge, from all the years that you spend in medical school, you answer the question. If you answer it wrong, then go back and read about the answer to this question and maybe about the topic. جاك الـ first line management في الـ pancreatitis، اقرأ والله عن كل المانجمنت حق البنكريتايتس وعن المانجمنت of complications حق البنكريتايتس. لكنك يعني تبدأ بالمواضيع بعدين الأسئلة، أعتقد أنها ما حتكون جيدة. الطريقة الأمثل الأسئلة بعدين you find your weaknesses and then you go and read about it. تمام. Does the exam include pictures such as pathology specimens and others? إيه، الاختبار فيه صور. إذا في pathology specimen أعتقد أنه يمكن فيه واحدة أو تنتين، يعني فيه pathology specimens لكنها ما هي كثيرة مرة. هل في صور ثانية؟ إيه في صور ثانية كثيرة. وفي شباب الله يعطيهم العافية اشتغلوا على أنهم يجمعون الـ most frequently repeated pictures وحطوها في فايل. بحاول إن شاء الله اليوم أو بكرة أشارك معك ومع أسامة الملفات اللي قد تكون اللي فادتنا إحنا، وما أدري للأمانة إذا if it's still be useful during your time ولا لا، بس إنه هحاول إني أشارك قد ما أقدر من الملفات. تمام، يعطيك العافية. Did you use books to check answers like Toronto or only websites? جميل. طبعاً personally I used websites. However, some of my friends used books. And I don't think it's a bad idea. لكن أعتقد إنه Ampus is a very good resource. إذا تبغى تستخدم book, it's okay to go for books. الأهم من كذا إنه the very difficult questions, I believe that you should go with either BMJ ولا UpToDate.
طبعا في نقطه معليش غاده. احنا في سنتنا كان اب تو ديت، كان في رابط مجاني، بعدين اتوقع شهر 8 او بدايه شهر 9 الرابط هذا ما عاد صار يشتغل. فاللي صار كان في طريقه نشترك في اب تو ديت ب $12 فور 6 مانث، فكانت يعني ريزونبل برايس. بشارككم ان شاء الله الطريقه ولعلها ان شاء الله تفيد. طبعا بي ام جي اعتقد انه مجانا، وامبوس اذا ما خاب ظني انه في الطلاب جامعتنا خصم معين. اسامه امس كان يقول لي عن النقطه هذه، ممكن اسامه حيفيدكم فيها بشكل افضل مني. ايوه صحيح، امبوس نقدر ندخل بشكل مجاني طلاب الجامعه يعني. جدا كويس جدا كويس. تمام، هل في قنوات معينه ترشحها في تليجرام؟ ايه في قناه واحده هي اللي ارشحها بشارككم اياها. طبعا مره ثانيه الشغل اللي هم يقومون فيه هذا شغل انساني، فاكيد انه في بعض الاخطاء، لكنها relatively a very good channel. هل في بعض التخصصات تحتاج مراجعة أكثر من تخصصات ثانية أو لا؟ للأمانة this يعني differs. Maybe I have weaknesses in orthopedic but I don't have weaknesses in ortho. بينما أنت يا غادة يصير عندك weaknesses في parts ثانية. فهي الأمانة تعتمد على حسب الشخص وين ال weaknesses حقتها فيه. هل ممكن شخص يجيب درجة عالية من أول محاولة؟ جد نعم ممكن، جدا ممكن بالعكس. وإذا بتدخل المحاولة الأولى ادخل بالأيديا إنه hopefully إن شاء الله إني I'm going to score a very high mark. طبعا في نقطة يعني من التبس، وهي نقطة يعني ما يحتاج إني أقولها لكن لابد إني أذكرها قبل لا تبدأ. توكل على الله وأحسن النية وادعي قبل اختبارك، وبإذن الله طبعا واعمل يعني، وبإذن الله إن شاء الله الجميع بيحصل درجات مرضية له. إيش الروتيشنز اللي ممكن تكون أخف وأسهل بحيث أنها تكون أنسب للدراسة؟ طيب جميل. طبعا أنت في خلال الأشهر اللي حتاخذ فيها الإكزام ما راح تقدر تاخذ في كل الأشهر اللي أنت بتاخذ فيها اختبار روتيشنز يعني تصير خفيفة مرة. غالبا كل الروتيشن ممكن يعني كثير من الروتيشن تقدر تاخذ فيها الاختبار، لكن avoid الهيفي روتيشن يعني زي الجي اس اورثو. These rotations are little bit heavy so try to avoid them. However on the other hand والله family medicine بعض التيمز في الاي ام كان دوامهم يعني somehow light. Psychiatry كان لايت، لكن يعني لا يكون الفوكس حقك اني احرص اني اخذ اخف روتيشن في وقت اختباري، لان اساسا الفكره هذه غير ممكنه خصوصا اذا كنت انت تختبر اكثر من مره. غاده عندها مداخله عن امبس، اذا تبغي تقوليها يا مزن. إيه بس كنت بقول إن ترى اللي معطينا إياه الجامعة كان ظاهر بس إلين مارج، لكن طريقة من قبل ما يصير عندنا أكسس اللي هو أبحث عن المرض في جوجل مو من جوة أمبس، يعني أبحث في جوجل بس يطلع لي لينك أمبس أقدر أدخله بدون ما يكون عندي تسجيل. أوكي، بدون حساب قصدك يعني؟ إيه يعني ما يحتاج يكون عندي حساب لو بحثت من جوجل مو من جوة الأم. إيه طيب، can I arrange with the senior to take couples of day off before the exam؟ أكيد أكيد. للأمانة يعني أغلب الروتيشن سواء لي ولا الغيري من الانترنز they were able to take one to two days off the exam day وday قبله أو the exam day وday بعده. فغالبا في معظم الروتيشنز إنه they know the exam، وفي الغالب إنهم يعطونكم إجازة. لكن في حال إنه والله حسيت إنهم they're not going to do it
تقدرون تاخذون اجازه يعني من الاجازات المسموحه لكم. في اجازات والله ايرجنت، في اجازات ادوكيشنال، في اجازات اللي هي الانوال ليف، لكن في الغالب ترى يسمحون، معظمهم يسمحون. ما قد سمعت احد قال لا يعني للامانه. تمام، في اي اسئله زياده؟ اللي عنده اسئله ممكن يكتب لي في الشات سواء لدكتور محمد او لمزن. ايش هي الهاي التوبكس؟ للامانه this is يعني this is difficult to define. اعتقد ان الهاي هيلد هو انك ترجع للكويستشنز وتشوف هي ايش اكثر سقطت، وتذاكر based on the question not based on the topic. لكن كذا ان احد يحدد لك ايش هي الهاي هيلد توبك، ما اعتقد انها دوبل. طبعا في لستة في موقع الهيئه تحدد لك المواضيع اللي تجي من كل تخصص، لكن ما اعتقد انها يعني efficient way انك تروح تدرس هذه بعدين تبدا تجميعات. تمام، هل هي فكرة جيدة أن الواحد يأخذ اختبار خلال الـ اللي هو interested فيها؟ للأمانة ما أعتقد أنها فكرة جيدة. تمام، أعتقد أنه if you could avoid it, avoid it. إذا والله اضطريت يعني إذا تقدر تتخط يعني if you can avoid it, avoid it. It's better to be honest. في أسئلة زيادة؟ هذا السؤال مكرر، برأيك الأفضل نبدأ بالأسئلة ونذاكر على أساس المواضيع؟ قال إيوه، نبدأ بالأسئلة. الاختبار إذا عديت سؤال تقدر ترجع له؟ ما سمعتك. في الاختبار إذا عديت سؤال تقدر ترجع له؟ إيه طبعاً. مثل ما قلنا الاختبار عبارة عن 3 بلوكات، كل بلوك فيه 100 سؤال، البلوك الواحد لك ساعتين، فتقدر يعني خلال الساعتين ترجع لأي سؤال من الاختبار. والسيستم اللي هم يستخدمونه في الاختبار very friendly to use، تقدر تسوي مارك بعدين في نهاية الاختبار ترجع الأشياء اللي أنت ترجع الكويستشنز اللي يو مارك، فجداً كويس. لا تخافون من ناحية يعني التكنيكال كذا، لا تخافون، الموضوع جداً سهل، جداً سهل. هل في دورات معينة مفيدة لأسئلة السيرجري أو الجاني مثلاً؟ أو بصفة عامة هل يعني ترشح هذه الدورات اللي يسووها ريفيو مثلاً تخصص معين؟ طبعاً الحمد لله من الأشياء الكويسة اللي صارت السنة اللي راحت، وأعتقد أنها بتصير معكم وبشكل أقوى بإذن الله، كثير من الدكاترة كانوا يعملون دورات. طبعا ما أتكلم عن الpaid courses، لا كانوا يعملونها for free. هل هي كانت جيدة ولا لا؟ إذا أنت خلصت يعني إذا خلصت هدفك اللي بتخلصه في التجميعات it's good to attend these courses. If you haven't ما أعتقد أنك يعني ما أعتقد أنها جيدة. إذا عندك وقت أحضر، إذا ما عندك وقت لا تصير هي البريوريتي عندك أنت. Priority إنك أنت تذاكر بنفسك. This is the best thing to do. عندك spare time, go and watch these courses. فيه معليش غادة. إيه تفضل. أذكر حضرت أحد الكورسز كان كويس. كان للدكتور عبد الله قدم، كان هو surgery course، قدم الدكتور عبد الله over 5 days. أخذ tough surgery questions وشرحهم بشكل جيد. طبعا الأمانة ما يحضرني اسم عائلة الدكتور، لكنه كان كورس جيد، بحاول إذا عرفت إني أذكر الأسامة. تمام، أتوقع قصدك دكتور عبد الله الثوابة. بالضبط عبد الله الثوابة، شكرا مزن، عبد الله الثوابة ما قصر الله يعطيه العافية. هل فضول مفيد؟
أو لو خلصت فضول بعدين رجعت أذاكر أخذ 3 شهور؟ طيب بخصوص فضول، على سنتنا ما أعرف للأمانة أي شخص استخدمه. ممكن أنه كان جدا مفيد على سنة باتش 11، بس على سنة باتش 12 ما أعتقد أنه كان مرة، وعلى سنتنا ما أعرف ولا أحد استخدم فضول. ف I don't think it's the best choice to go for يعني للأمانة. تمام، هل يفضل نبدأ ندرس من دحين ولا مرة بدري؟ طيب للأمانة البداية من الآن جدا بدري. أعتقد أنه أفضل وقت أنك أنت أن الشخص أو يبدأ هو تقريبا بداية جون، 15 جون، بحيث أنه يعني لما يبغى يختبر فرضا في أوغست يكون عنده وقت كافي، ولما يبغى يختبر في نهاية جولاي يكون عنده وقت كافي. فأي بليف لايك end of May, beginning of June is a very good time to start. بس أهم شيء إنه put your study plan يعني قبل لا تبدأ، توكل على الله واستفد من أخوياك اللي الجيدين اللي حولك. تقريبا كم ساعة الواحد ممكن يدرس خلال اليوم؟ سؤال جيد. طبعا الساعات، في ناس ممكن تذاكر والله 10 ساعات متواصلة، في ناس والله ما تقدر. أعتقد الشيء الكويس هو أن الشخص يذاكر بدري، لأنه الساعات في الصباح بداية يومك تكون فيها مركز، البيت في الغالب أو السكن اللي أنت فيه يكون هادي، لسه تقايم والإنرجايز. فساعتين الصباح أعتقد أنها عن 3-4 ساعات في الأفترنون ولا الإيفنينج. هل والله في عدد ساعات معين الناس تذاكرة؟ لا ما أعتقد في عدد ساعات، لكن في والله عدد بيجز والله ممكن الناس بالعدد تخلصها. يعني أصحابي من اللي حولي كنا نخلص تقريبا around 50 to 60 pages of questions per day. في بداية دراستك للأسئلة أعتقد أنه you wouldn't be able to do 50 or 60 pages per day، لكن مع مرور 2-3 أسابيع تبدأ تتعود على نمط الأسئلة. في البداية يعني تظهر لك أنها شوية poorly formulated، وهي كذلك poorly formulated، لكن مع التعود إن شاء الله تبدأ والله you could finish 50 to 60 maybe 70. هي على كم من الأسئلة تخلص، ما هي كم الوقت هي تقضيه. فين ممكن نلاقي الأسئلة الأبديتد أو آخر تجميعات؟ حلو. للأمانة بالنسبة لآخر تجميعات هي في الغالب تتشارك في قنوات التليجرام. آخر مرة اختبرت فيها كانت في أكتوبر، وكان جروب إيرث كان هم يشاركون الأسئلة، بالإضافة إنها كانت تجي لجروب الجامعة. وفي الغالب الشيف إنترن أسامة أو غادة ممكن هم اللي يعني توصلهم التجميعات بالاتفاق مع الشيف انتيرنز من الجامعات الثانية، فهي راح تنتشر، لا تشيلون هم هذا الموضوع. تمام، عندنا كمان 3 دقائق قبل ما ننهي الليكتشر هذه، في أسئلة زيادة؟ هل تعتقد أنه مفيد أنه يدرسوا أشخاص في مجموعة، يعني غير القنوات اللي يصيروا يحلوا فيها أو الجروبات اللي يحلوا فيها التجميعات سوا، أقصد يدرسوا مع بعض في نفس الوقت؟ والله this is يعني a personal choice. ممكن الشغلة هذه تناسبك يا مزون لكنها ما تناسبني أنا محمد، فيختلف. إذا أنت already متعود أنك تدرس مع جروب go ahead and do what you like. يعني بالنهاية أعتقد إنه شيء جيد إن كل واحد يدرس، يعني كل واحد يدرس كذا لحاله، بعدين فرضا في نهاية الأسبوع تجتمعوا كلكم تحلوا الأسئلة الصعبة ممكن، مع إن الجروب يغطي هذه النقطة. فالأمانة هذا السؤال ما أقدر أجاوب عليه بشكل كافي.
يعتمد على الشخص. في سؤال صراحة مو مرة فاهمة إيش قصده. Is time an issue per block or is it usually sufficient? It's usually sufficient. تمام. في أسئلة زيادة؟ طيب سامة تفضل. يعطيكم العافية. في نقطة بس أضيفها من نقطة أمبوس. أمبوس يمديكم ترى تدخلون عليه من بلاك بورد وفي فري أكسس لنا فمستمر لين 31 مارس نهاية الشهر وإن شاء الله يمتد إن شاء الله. يعطيكم العافية. استغل نقطة أمبوس جدا كويس للأمانة. غادة في أسئلة ولا خلاص؟ لا خلاص يعطيك العافية دكتور محمد. طيب في نقطة معليش بذكرها قبل لا ننهي. طبعا باتش 14 ما أدري إذا الكل يدري أو لا لكن كان له بعض اللحظات اللطيفة مع باتش 13. أذكر في اختبار النيورو في سنة رابعة كانوا حاطين لنا بعض الملصقات التشجيعية فالله يعطيكم العافية. كذلك لما سكرت عندنا بقالة أبو يعقوب في الكلية الله يعطيهم العافية حطوا سوبر ماركت صغير فيه أغراض. فشكرا لكم يا باتش 14. بالنسبة للإيميل والتليجرام موجودة في الملف فأي سؤال احتجتوه إن شاء الله وأنا أقدر أجاوبه إن شاء الله أني بجاوبه وماني مقصر مع أحد. كذلك مهمتكم أنكم أنتم إن شاء الله تنقلون المعرفة للناس اللي بعدكم. موفقين يا رب. شكرا يعطيك العافية. ويعافيك يا رب. مع السلامة. يعطيكم العافية دكتور محمد الشلهوب ودكتورة موزن الشريف. تبون نبدأ محاضرة مباشرة الثانية مع الدكتورة فاطمة والدكتورة ضبية. دكتورة ضبية موجودة؟ دكتورة فاطمة؟ موجودة. موجودة. تمام. تحبون نبدأ على طول ولا تبون أعرض لكم مقطع بسيط أو شيء؟ أسامة